عزت مند اللہ تعالیٰ قرآن مجید سے فرمائی وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا کچھر دے اللہ تعالیٰ نعمتینا شمیریے نو اللہ تعالیٰ تمرا بے فنا نعمتینا دی یا غد انسان دے شمیر نو بہار دی اللہ رب العالمین بے فنا نعمتینا کری دی عزت مند پدر ٹولے شے پدر ٹولے نعمتے شے حقیقی انعامات و پدر ٹولے شے قیمتی انعامات دراب پا خزنا شی عزت منده اغا ایمان دا و اغا علم و قرآن دا و اغا دی دین خزمات دا دغی انعامات ورکول دی پورا یا اللہ رب العالمین خپل دستور و قانون دا جسیک پیغ دستور و پا قانون پی رائی اللہ تعالی دیغی خلق انتحاب گئی اغیت اللہ تعالی ورکائی و سیک چی دی اللہ پا دستور و پا قانون پی رائی اچ دې سمره عظیم خاندان سره تعلق لري اګه نبوي خاندان سره تعلق لري اګه دې نبی بچای وی او محروم وی چې کله دا غا یا الله تعالی کیم شرط تا او دې الله کیم سنت تا او دې الله کیم قانون دا چې پیر بندې پیرا نه وي ذات باندې دې الله قانون او دستور دادا دې ایمان ور کول دې پرا ده علم ور کول ده پرا ده قرآن ور کول ده پرا ده دین خدمت و خستل ده پرا ده الله تعالی قانون دادا ده رب کائنات گوری که چا پسیناش طلب وی اغه تا الله رب العالمین ور کای چه چا سیک شکر گزار وی اغه تا الله تعالی ور کای سیک قدردان وی اغه تا الله تعالی ور کای نا قدر خلق تا اللہ تعالی دی ایمان سرمایہ نویر کئی نا شکر خلق تا اللہ تعالی دی علم سرمایہ نویر کئی دی اللہ قانون و دستور دادا چی طلب ویدر پش غوڑی وی تو طلب تا اللہ گوری انتحاب اللہ کئی دا دی اللہ پلو شدہ اغن آباد اللہ رب العالمین دیر کئی نوح علیہ السلام پا انبیاء و شاغا نبی دا اولو العظم انبیاء و شدی دنو مردریمی اولو العظم انبیاء وشه و دست تبلیغی کرده دا نوریز تبلیغنا نمیاشت تبلیغنا ننیم سوا کولا تبلیغی کرده دا و دست تبلیغنا چه و ریز سه گشتی نو که بیا آرام کوا دعوت قومی لیلن و نهارا دش پیا تبلیغ ده و ریزا تبلیغ دست تبلیغ چه کون تا دعوت ورکای و قوم انکار کای جعلو اصابعهم فی آذانهم خلق وجهت بوت اونان نا قیدای بیا دے اللہ خبر اور کئی دس داعی ہر نبی داعی وی او نوح علیہ السلام دعوت و درد او دے نوح علیہ السلام جڑو کوئی قوم پر چے دے مرا خوری کڑی ای پخپل بچی کے نام پر ویسے مرا خوری کڑی ای او کہ نان سے طلب نو اللہ تعالی سائلنٹ کڑا دا اللہ تعالی سنگ تا کڑا دا یا اللہ پر دستور پیرانو اللہ تعالی کے نان تا ایمان نہ دا ور کڑا عین طوفان نوح چه شریش مزک طرف نئے بو پوسا نئے بو سیلاب رو گئی و دخت امش نوح علیہ السلام بچی تا وی او بچی هر سد پستر گے ہولی دل اس کو روشا اس کو ایمان تا غوڑا کشیر دا نوح علیہ السلام بچائی جواب ورکائی سا آوی الى جبل یعسی منی من الما زد غرطا چی گیشن دانو دے بینا بچ کی دیرے ندر سا غرطا چی گیشن بے طلب دا بے طلب خلق تا اللہ ایمان نویر کئی دا دے اللہ پا خزونا شے کے متینہ کے متی انعام دا دے نوح علیہ السلام بچائی دا بے طلب دا نا شکر دا نا قدر دا نوح علیہ السلام دعوت ویر کئی دے زیش پدے لہجہ شہی زتمان دے دیر درد دا پلچے مخیتا دے بچائی وی او خلیے دنیا زندگی نا آخرت زندگی آتا باکے جی او داعی دا سی چی پا قوم بندے ننیم سا اکولا محنات کڑائی شپا او رزی محنات کڑائی نوح علیہ السلام ارتائی چی بچیا لا عاصم اليوم من امر اللہ نان دے اللہ دے امر نا دے چاہو رزی نشتا روشا دے موسرا خبر او مانا بچی شے طلب نشتا فحال بینہم الموج موج رو گئی صفا رو گلا فکان من المغرقین پلور و زائی جدا کرل کن آنی ہو بیو یا اللہ پا دستور پیرانو دے نبی بچائی ہو اللہ مدویر کریے قرآن و علم غوڑے دین خدمات غوڑے و دے اللہ پا دستور پیرانو بیو اللہ تو تا دے رکائی نائی ذات مند دا دے اللہ دستور ندا
دمشق سے نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تر ابو طالب دے اللہ رسول سره ډیر مینا محبت وی او دے اللہ په قانون پیران ادا دے اللہ په دستور پیران ادا ابو طالب ته اللہ رب العالمین ایمان ندا ور کړا کلا چې عبد المطلب دے مارک تیمر نردیش پا بچیونی شای ابو طالب خوش کری گوشت اور دے چا ابو طالب ز دنیا نراؤنی و دا یو یتیم بچائی تو تا حوالی کاؤن دا عبداللہ بچائی دا محمد دختوی دا سے گوری لکا خپلا بل بچا دے خپلے بل بچے گوندے وے گانے ابو طالب تے اس پر تاریخ لکلی دی چا ابو طالب وی ماریانو خوڑلا چا محمد مصطفیٰ وینو دمرا اور سرا محبتو دے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا و تاریخ لکی مشتو سے نبیر دیر حیانو کو ایتو کو خپل کیر نو ایتو کو میر نو ایتو کو پلور نو ایتو کو پائن دے ورین آنائی ایتر پا کیر شوی چی مڑی تکشن استدبی اللہ رسول تا حیاء ورطلالا دیر وری دا سے کڑی دی چی حرام تاوی لوڑی یہ گوے اچھلے پساروے پڑکائی اچھو سوی مستد و دے اللہ دستور تا گورا اللہ تعالی دے چی چرے زوی کئی بے دے سیک زوی ورکاوائی نشی کیما اورز مده وا لا رسول دسترخان تا نرو گئی دی ابو طالب پکیر شو مڑی نہ پیرا کے دلا ابو طالب اعلان کڑاو چو بچیوں نے دمر مڑی تا نش دے ما ورسی چ سے پر محمد نہیں رو گلا سے کلا محمد صلی اللہ علیہ وسلم روشی بھی مڑی تا رضی ہے سمرا محبت تا سمرا محبت تا پدے نہ مکھشی وا کوڑیے پدے نہ مکھشی وا کوڑیے اللہ رسول چھے کلا رسالت اعلان کو نبوت اعلان یوکو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایغ ایمان اور سر روڑ اللہ رسول حضرت علی ویدی ابو طالب نا لشکی پٹ پٹ کے دل پیو زوشا اللہ رسول پو منزوی لوڑ دا شی طرف تے علی دا ابو طالب و جعفر پروغل جعفر دے ابو طالب بچائیو ایغ چھے کلا اللہ رسول اونی دو او دے سراسر ایسے اللہ رسول یہ اونید او دے اللہ رسول سر ہے بچائی اونید ایک دوام بچی تا ابو طالب بیچے جا کر دا خپل تر زئی دے پورا تی آئی دا سے لوس جوڑ شا لکا علی چے لوس جوڑ دا تی پا دا بل سنگ شہو دا رجل مین زور تر ہو کا پا دے بل سنگ شہو دا رجل مین زور تر ہو کا ہر چاہتا ہے غشتلا خپلا طلب نو اللہ نو دا ویرکڑی ہے اللہ رسول چھے کلا نبوات اعلانوں کو مہناتی شریکہ ابو جہل عدبہ ولید دیئے مغید در ٹول روغل سر دورون و ابو طالب تاول مش مذاکرات تروغلی تدے قریش دے خاندان سرداریے مذاکرات تروغلی پکیم لے وال مذاکرات تا وچی اطور رندہ محمد آدھے لا الہ الا اللہ پر کئی مش بھتوں نے بندرات کئی مش پہ خدایوں نے بندرات کئی دگینا مش تا دیر تکلیف تا مش مذاکرات در سر کئی اور ردے کا پدے وجہ مائن دون تر وطلائی چی دولاتی پچار دا مش ٹول عرب دیمرا ری پیور تا جمع پیچ پدنا مالدار نہیں دا طرف تا پریش دائی کدائی دے وجہ نمائن دون تر وطلا دا تی مشری و سرداری گوڑی میلو تحریر ولی کی دائی وی دے میش سردار بھی محمد و لا الہ الا اللہ میش نشی برداشت ہوائی دائی کچرے شزین آئے خوشا کڑی گوتا دا پرش دائی کی ماتو میش آدا کائی و لا الہ الا اللہ دا پریش دائی میش بطون مخالفات تا نکائی و آخری خبرہ دیرا ناگوارا خبرہ کائی کہ وہ تو خلو بندہ نرسی ابو جہل اور طویی کہ ابو طالب کہ تورر ذہنی توازن برابر نہیں ذہنی توازن یہ برابر نہیں میرے حکیم رو والی پخپل ریپیے وے علاجوں کی خدا خبر ادا پریز دائی اللہ رسول یہ رو گشت ابو طالب سر خو ایمان نو اللہ رسول تا ابو طالب یہ یہ بچیا دا کون سر درون رو غلی دی سخبرہ کئی اگے خبرہ مخے تکڑا اللہ رسول اور تئی چے تر سیک پدا کا دیرا دی چے میر ستر گنا میر نرے کی نا وچ کدا سے سیک او کیا دا وے او کی پر مو دے زڑنا سیک اللہ درے کی جیسا لا الہ الا اللہ پریٹ دا ہوں دا نشی کے دائی اگے سر درون ابو طالب تسرانگ دم کیے وے رکڑ لے ابو طالب میشتے حوالے کا چکا تلیے کی میشتے نہ حوالے کوے باندھی کا دے دغ میشن نہ چے پدے کیم طرف روندا دغے تا تیور نوے بے دغے تا ملا اتڑا چٹول عرب قبائل جنگ تا ملا اتڑا چے صفہ ہستی نہ دے میٹاو کی دا ڈیرا ہٹا دم کی تو عزت مندے کلا چے سردرون نوڑل اللہ رسول تا ابو طالب یہی کہ بچیا دا پیڑا نے دا سیک روکنی وی دا سیک وچ دا خبرے کولے
دا دې قبایل ډېر په زر شو مشرون او سردارون دي او بچیا چې دا کیما خبرات تکای دا ومانا دمرا بوج دې مو په کاپاریا ما چاوا چې سي چی گواہی نشه دمرا بوج په پلا کاپاریا ما چاوا ته دې چی گواہی نشه دا خبره در او خلا بچیا الله رسول چې کلا او قتل چای دا خو مو دې ترې را دې بدلې شلې ورته ویل چې رغه دو بابا زکه په تو باندې بوج جوړېږي за почал зон бочка она за де плорник вот там преждал бул вот там та вешо за хвал аллах на шпрел давай за хвал аллах на шпрел давай ала расул че дасера он шу و ابو طالب та де хвал плор васият я махета шу у дорозе та гори че ка мухаммад мустафа пувет худай хабар та че пата дороза биар на наузи раги паша у ко мухаммад у дора یکلا اور راسے د بچیا چی گچا زبا دے دو دمو فیصلہ آیا اور وا والله لن يصيبک بجمعهم حتى اوصد في التراب دفینا بچیا پہ ذات اللہ پہ ذات میں دا قسم وی کہ دے دغه قبائل زیر و تو سینے تا در پر نڑ داؤں تو گرے اون تا و در پر نڑ داؤں سے پر چ پم ز کا کورسو کلا چ ز تے تا دون دے شب گیلا نہ کوے دے مرا پر اورتا وی لوڑ دا خو بیا اللہ ایمان نہ دا ور کڑا دے اللہ پہ دستور قانون بندے ابو طالب پیران دا نوم خو ابو طالب دا خو طالب نشتا بڑھے کہ کلا ہے بھائی کاڈو کو پشع بیا بھی طالب شے یا ابو طالب وہ شپے خے بنو اللہ رسول وے کہ تے چش پاوے تی ارش لا اللہ رسول وے چیک اوے روست بل زون وے دے بسترے نا چیک پے دے وے اللہ رسول سملو اوے بیت دے اللہ رسول پے بسترا چاو تے چا ابو طالب تولا شپا تیرا کہ محمد کلا یو دوی تے بدلا وے کلا بول رہی تا دیا جی با خبر اور تکائی وچ اے دا زکا کہ کا پمیش دا سے جاسوس موجود ہو کہ محمد مصطفی دے وینے تجو دے مو زڑو دا غوری چه مود خاندان دا بل پا قربان چه کچه محمد مصطفی قربان دخت خدا ایمان ویروا خدا اللہ پا قانون پیرانو ابو طالب اللہ تعالی ایمان ندا ورکڑا زخپل خبر طرف ترسن ایمان علم قرآن دا دارب پا خازوناش دیم را قیمتی دی چه پا دستور ارتا پیرانی ایغیت اللہ تعالی نورکی پا قانون ارتا پیرانی ایغیت اللہ تعالی نورکی دا چه دیکیم خاندان نا تا لک لاری دا چه سمر علی نصب نا تا لک لاری دغیتا نمیلاوی جی لول خو ایمان دا علم خود ایغینا بات خبر دو قرآن خود ایغینا بات خبر دو دین خزمت خود ایغینا بات خبر دو دعوت و تبلیغ خود ایغینا بات خبر دو دی علم و محبت خود ایغینا بات خبر دو چی ایمان نمیلاوی جی پیدا نیرا شہین حکیمانا ملاو جی و ایزا تمان دے طلاب زار اور ایدا الان دے تو سے پا مکشے پی انزلا سے تسون حافظون پگڑی دو تو سے سخیال دا دغی طلاب نو اللہ قرآن ورکڑا دا دا مخه تا علم ما نوستی په دې سټیج باندې بزرګون شهون نوستی دا علم نو کوسته په سنا الله پاک شه دولا پګړی جته دا علم وي دا الله دستور دا سينه دا دا الله قانون دا سينه دا اول وي طالب وي اول وي خوري ته راوي اول وي تکلیفات ته راوي اته درد او غم ته الله غوري به فیصله کوي به پاستا الله دې رکای پاستا وی اللہ رب العالمین دے رکھائی بیش پا مدرسا شے یو کاس رو گئی بچیوں نیے داخل کر دا سے اوڑو اوڑو دے گا نا بات چے کلا کو اپسی بندے تلو اب بچیوں پا پر شاخی ارتا جڑنی چے بابا میرا در سرازی میش پے نشے کوائی پلوریا ارتا جڑنی چے بچیوں نے تو سے تام شی اللہ وی حافظون تنا جوڑائی اس وی آرہ دعا ما اوریز در ترس بچیوں نے تو سے تام شی کلا چسترے بچیوں نے دا طالبوں نے حوالا کولا بچیوں نے انہر دالے کول بچیوں نے جڑل او پلوریا جڑل او پلوریا پڑ کائی مخت اونی او پشڑو بندے بار ہوئے تو دسے درد چی بے اللہ تعالیٰ ویر کئی دسے درد چی اللہ تعالیٰ ہوئی نہیں بیغت اغیت سینے اللہ تعالیٰ خوشائی بیغت اللہ علم ویر کئی بیغت اللہ رب العالمین قرآن ویر کئی دنیا دولت دا دے قارون میراستا ادھگ دے پورا دے اللہ قانون نشتا یا کلو من حل بر والفاجر اللہ رسول فرمائی بر تا یا اللہ ویر کئی فاجر تا ویر کئی نیکو کار تا ویر کئی گناہ گور تا ویر کئی مسلمان تا ویر کئی کافر تا ویر کئی خود انبیاء کرام میراست چا تا ویر کئی ادھگ دے پورا دے اللہ قانون دا دے اللہ دستور دا چو پہ قانون پہ دستور پی رائی اغیت اللہ تعالیٰ ورکائی ہر چاہتا اللہ تعالیٰ نہ ورکائی وہ عزت مند بے چھے ورک بے مقام سے مرادا غور سرا اور بھی خوریے دے تیرے کر لے اللہ تعالیٰ علم دے رک بل بچے تا دے علم ورک نسبات سرا انسان کے ماتی کے جی دے سمرا نسبات جوڑ شو حدیث مبارک شر دریمی
حملتل قرآن اولیاء الله حاملین دے قرآن دے اللہ ولیون دی شیخ زکریا رحمت اللہ علیہ لکھلی دی حاملین دے قرآن نا مراد عالمون و حافظون دی دا دے اللہ ولیون دی دا دے اللہ ملگری دی دا دے اللہ دوستون دی دعا میں ٹکڑے تا ہوئے رون سیے اللہ رسول فرمائی ومن عاداہم عاد اللہ سکھے دغی سر دشمنی کئی دا دا سدا لکا دے اللہ سر چی دشمنی کئی دا دا سدا لکا دے اللہ سر چی دشمنی منی کوي سيف چې د علماء کمالان ټکای د هغه بے عزتی کوي دادا سدا دغه ته الله سره چې دشمنی کوي د زبط سمره بوندې انسان بیې وې ځاتمان دې چاته چې رب قران ورکو چاته چې الله علم ورکو یو مقام یې ورکو الله رسول فرمای چې دغه پس پک نظر کتین کا انسان منافق هو کې دای شي خو مسلمان نشي کې دای منافق هو کې دای شي خو مسلمان نشي کې دای ځاتمان دې ګونه شه دوا ګونه اینا دې مر سنگین دی تے اللہ تعالیٰ دے جنگ اعلان کئی یو گناہ سود دا سود دے سود پا بارش اللہ فرمائی فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ دے اللہ رسول جنگ تا دا ملاو تاڑی جس ایک سود کئی دوام گناہ سجائدہ چا اللہ تعالیٰ دے جنگ اعلان کئی قتل نہ دا زنا نہ دو شراب نہ دی جیوری نہ دو رشوت اخستل نہ دی زنا کول نہ دی منز پریش دول نہ دی حج پریش دول نہ دی زکات پریش دول نہ دی دوام گناہ کین دا چا اللہ دے جنگ اعلان پابندے کئی غور سرا اور ویے اللہ رسول فرمائی حملت القرآن اولیاء اللہ قرآن سرائے چھے نزبات تا دادے اللہ ولیدہ رب فرمائی ومن عادنی بنیین فقد آزنتو بالحرب سیف چھے دے مودے ولی سرہ دشمنی کئی دخ سرہ مودے طرف نہ دے جنگ اعلان دا دخ سرہ مودے طرف نہ دے جنگ اعلان دا من علماء طالبون حافظون کاریون تبلیغیون انسانونی کمی کے دائشی و اللہ میں دغی تا ندر کئی چھے تمہیں بے عزتا کوا دغی بدل اللہ خونی دغی پشتنا اللہ کئی ان پا معاشرہ شیز اتمان دے غیر دمرا زہر لوستلی دی دمرا زہر لوستلی غیر خطلی دی زہر یرتا لوستلی دی چیز اتمان دے میش دے علماء دغی دیندار خلق سر محبت کم شو ادا دغی خلق قدر میں پسی ناش نشتا دغی خلق سر محبت میں نشتا و ای زتمان دی این دوونا دی خپل مذب دی مشرون قدر کئی رام رام ارتا کئی نسورا دی خپل مذب دی مشرون قدر کئی نسورا دی خپل مذب دی مشرون قدر کئی و مسلمون تو دی تصدر شوی دی چی خپل مذب دی مشرون قدر نکئی دربین میں پشه نیولای چی غلطی اونا کئی طول دنیا تا شئی ولی دغی بندی تا اللہ نے گبانر لگلائی چی داسی گوا دغیت اللہ تر لجلائی چی تو علماء دیندار خلقی پش دربین شروا و بیا طول دنیا تا بے عزتا کوا ادو طول خوری دی خور سر خورے کوا ادو دی آخرت غم کئی ادو دی بل بچے غم کئی ادو دی دین غم کئی زب دی طول سو بسر حاد شش ریرن علماء میں چی کلا او رسائی موتا موضوع رکائی مونا قسم پی رادا چی دا موضوع موتا ایسے پر علماء ویندو رکڑیے چی تنخواہ میں کام دو کومتا میں خبرہ ہو کچی تنخواہ تا چی گا موتا ایسے پر علماء میں دا موضوع دو رکڑی ہے چی پا مو بندے کرزے دی دی سار کیر میں نشتا کون تا دا سی خبر آو کچی موتا کیر روکی کرزے ناک پلے خوری پسون تیرائی موتا علماء کی میں خبر ہے کئی کون تا میں دا سی خبر ہو کا بے حیائی پا عروج بندے دو چی دیندارا جوڑ سی کون تا میں دا سی خبر ہو کا چی نوی نسل دے قرآن نا مخڑا اولادا دے اللہ رسول دے نوم پتا نشتا دے مغرب شکار دا دے رسم و دے رواج نا خبر دی دے انٹرنیٹ نہ خبر دی تے دین نہ خبر نہ دی تے میرنوا نہ سرچ دین طرف تروشی موتا چا علماء موضوع رکائی بیدار رکائی تے دادی شے دے ریپی غلامون دی کہ دے اللہ غلامون جرشی موتا چا علماء موضوع رکائی بیدار رکائی کہ دادی شے دنیا پرستی آخرت پلا قتل نشتا قبر پلا قتل نشتا ایسا پر موتا دا موضوع مدر رکنی چے موتا خاکا مدو یا میں دے سار کر نشتا دا سے خبر ہوتا ہوں کچھ دخل خپلے خوری پر پلزون کرائی دمرا احسانوں سے گڑا در سر کئی ادھر بدل تو پداویر کوئی چھے دور بین پشے شرمے بے عزتا کوئی
دیوندے اللہ تنے گوانر لڑل ہے او بیا داغا پرے تا پدونا بوندے قدم مو ہستل پی دے دغا تے چے وینے تے اوی خور تے رسوے خور تے رسوے دغ زرا سدے نیا تور تا کڑا دا سمرا کاٹ کاٹ سے خون دے مفت سے دے پاکستان پخورا بندے دے دے ظالمون دے لوسا خور تے لوڑل ادے انسان نہیں روغلی انگریزوں یا ہدو نہ سورا نہیں اے مسلمون پکے رشے دا بچیوں نوں چکھوی نوں چوی او غیرے دے مرا زار واسطے دی کہ مستقبل علی مون کا پیرون شکرا کہیں چدا کا پیرون دی دس ظاہر یار تلو واسطے دی عزت مان دے زڑا جس ان اسول کو دے خپل علماء سره محبت کئے اے تو دے اخرت پر پا دی اے تو دے بال بچے خیر پا دی پلے پرا پٹی نہ کئی جماعت پر 5000 روپے بندے پرا پٹی نہ کیڑی جماعت را سے 5000 روپے پر درس کا اولے بندے پرا پٹی نہ کیڑی پدے بندے گاڑیوں نشیو ہوسٹل دے ممبر دے محراب سرے عظیم دگیر تا زڑا کڑا پے مو تو دے بال بچے خیر یلا رلا وا اتلا گیا بے عزت کاوے دوربین پے شہراوے شادو ماما نہ پشو شہراوا میڈوا پشتنا نوکی مسلمان وا پشتنا نوکی پا غرابی پشتنا کائی چی دا او آسمونی نا پا او دراؤلی دی پریوی دے نردائی دا سے جاشن اوپا کام دوز بندے بامبار پوش وا بچیونی شایدون کر ٹکڑے ٹکڑے شن مائن دے چکی منی بچیونی تا جوڑوی چی گوڑے تا او رچائی اے دے دی پا کبرے بندے او بڑاول اللہ تعالی پشتنا نوکڑ دا اللہ پشتنا نو کرلا آگا خال چی دے بدران سر ویر جامو تا اولا ایک شکاس نکویر دے امرا ملکی تا چا ویر دا اللہ ویر دا پشتنا چاو کرلا دا اللہ ہو کرلا دا اللہ ہو کرلا اذا تمان دے در خال کے کامالان دا ماں کا یہ کانی اللہ میں وے معاف نکی اللہ میں وے معاف نکی در خال کے کامالان دا ماں کا یہ در خال کے سر محبت کا یہ در خال کے سر محبت تو نا اللہ دا پتا نکای چی دا ملا دا غلطا کولا تو ویلے نصیحو دا دے رب دے بندا دے عالم دے اللہ کو میون شیخ پلا ما سلا دو تو تے اللہ نہ دیر کئی چتی بے عزت کا تو تے اللہ نہ دیر کئی چتا تکلیف اور تو اور سوا اے دا دے عالم نے دے کاریو نے دے حافظ نے دے تبلیغیو نے دے اللہ سارا پل ترتیب دا چی چیخ وے چلے دی سرنگ او تو تے اللہ نہ دیر کئی دے عزت مند دے دے خبر سوال کاں اخپل علماء تا لوش پا لوش ویر کی دے تو سے محسنین دی دا تو سر شگڑو احسان کبین کی دی دا تو سے دے بل بچی خیر پا دی دا تو سے دے کرش دے تیر سری خیر پا دی دا غی سر ایزا تمام دے محبتو کیے سے خبر زیغ خلق تا کون میش پا معاشرہ شے 85% خلق اخپل بچون دے قرآن نویلے لرے لری قرآن نویلے لرے لری غور سر اور ہوئے کدا بچائی میں چمان رضا سے ثواب ہوئی او ملا خافز جوڑ شی ودا 5000 روپے بند سکے جی ادو مستقبل وران شو چ پدا ٹکڑے بند رستر جی دے دے وچنا 85% خلق پل بچیوں نے سرادا ظلم کئی چ قران نو ور کئی دین نو ور کئی علم نو ور کئی سوچی صدا دے طرف تلو شام نند میر دے دین ورشی آباد کالجینا آباد ودی پرائیویٹ سکولینا آباد نرینا شزینا آباد کا غیر آباد دی مدرسے غیر آباد دی اول خود لا الہ الا اللہ محمد رسول اللہ پر نام بدے دا ملک جوڑ دا ودیش دے قریب کر ٹیم دے پورا پیسے شتا پھر مدرسے ودے جماعت دے قرآن ودے حدیث درس میں لبین کی خلق دے پورا پانڈ ایک بانگیوں نے دے پورا پانچتا چاہ گان صفا کئی روڈے دے پورا پانچتا انوارشتی دے پورا پانچتا اوہ پریدا پرکے دے پورا پانچتا اوہ قرآن دے پورا پانچتا ہمیں دے گے خبرہ نہ کئی آگے شدا سے خلقہ نوستی چاہوی چھ پدا بندے پور ڈیزر اوش رہی دے گے ضرورات نرتا گیرے گیلا نہ کئی روشہ پاشتانے میو تو خپلے میون شپائی سلاو پی مو تو خپل بچی سرا سمرہ انصاف کردہ اور 100% سے 85% خلق دیندار آئی خوب بچیون مندرسے تنویر کئی اے دک ڈور دے واجی نا چھے سبوے میں خرید رائی سبوے میں خرید رائی دکھے سوچ سلطہ سے ہی واقعہ براتا ہوں ازا تمان دے اول خود دنیا زندگی چاویل چھے دا مستقبل دو چھے خوریو کے چھے کلا بوخت آئیورشی بے خور در بندے وڑی ری دا مستقبل دا نا دا مستقبل حکم یہ چھے مستقبل دا ودا مستقبل دے چھا پلوش دا یوسف علیہ السلام تا ورینا جمع شل کی تے اوچو اللہ دے کہین ار چک دے مصر پتاخ کی بادشاہ کشنو ورینا سی اور خلا پکیمت کئی بیا پکیمت کئی پدر ایمور اٹھئی اے عزیز مصر مشترا سپائی سے دی
ومش بودر اجزونی مش بند صدقاو کا مفسرین لکھنی چھ دے دے رسدی تدا پتہ نوا چھ پدے تخت شاخی بند نوس انسان دمی را وڑی کا اوریر دا چا لوس پھم اور تڑلو کئی تا ما چھو ود زری کولے چھ سر بندے کئی دا پتہ دی تا نوا بدخت ہم سے یوسف علیہ السلام ورتئی اے تو سی اوریر چھ دے نو یوسف کو درتا بندر کہی اے تو سی اوریر چھ دے نو یوسف دی چھ پزیر زیر اور تاو پتہ انت یوسف انت یو تو یوسف یہ دے اور تے انا یوسف و ھذا اخی زو یوسف یو دا مور بنیامین دا چاو کرل چے کی دے تان نہ دے مصر پتاخ بادشاہ اور تکشنو دغه تا کا مستقبل وی دا دے مود رب پلو شدا دا دے ڈگری سرا تعلق نہ لاری عزت مند دے دا دے دنیا دولت دے عقل سرا تعلق نہ لاری دے میں دے رب پلو شدا عزت مند دے خپل بچیون محروم کئی ما کی مراد چے پگاندان علی شے پگاندان علی شے چیم جیتا رے زیرا سای دے غنا غافل نہ دا پسنگل شے حشرات الارض منگرو لڑم تر زیرا سای دے غنا غافل نہ دا دے غر پ 14 نشے میں جیونے تر زیرا سای دیکھ نہ غافل نہ دا حواش مرغون تر زیرا سای دیکھ نہ غافل نہ دا پسمندر پتہ شے کا بون تر زیرا سای دیکھ نہ غافل نہ دا تو بچائی وے قران تا نوستی اور ادور زین ویل گئی تے سرنگ سوچ کڑا دا تو بچائی وے قران و حدیث نو لئی و اللہ وے بے عزت کائی اے دو مستقبل وے یرتا چائی دا سوچتے خطو دا دا سوچتے خطو دا او پدا خطو سوچ چلو شے اللہ وے دے معاف نہ کی اللہ رسول فرمائے الا کلکم راعی وکلکم مسئول عن راعیته خبردار ہر یو دے تو سنا شپین دا دے خپل رامے پ بارش پشت نہ دنا کی جی تے تیرے بال بچے پ بارش پشت نہ دنا کی جی قران ور کا قران ور کا تو تا وے سمی لاوشی غور سرا اور یہ اللہ رسول فرمائے یجی او صاحب القران یوم القیامه حافظ قران و ذا قران و روشی حافظ قران و روانی دے محشر پر مے نور سے اللہ پاک تا ہوئی یا رب حل یا اللہ اور وہ بندہ فیلبس تاج الکرامہ دا حافظ قران پر سر بندے دے عزت و دے کرامات تاج کھیر دوشی پدے سے خبر اباس تو نہ نہ دو بس دغا قران و دوام سوال کئی اللہ تا یا رب زد ہو یا اللہ میرا ویر کا یا اللہ میرا ویر کا فیل بسو حلت الکراما وے دے عزت و دے کرامات جوڑا و مستلا ش حافظ قران تا بیا دا قران درام سوال کئی یا رب ارض عنه فیرض عنه او رب دے حافظ سے ابن رضی شاہ تو مرسرہ ڈیرے خوری ہے پا دولی آش تیرے دی پا یرلا عنہو اللہ وے اونا روزی شی اللہ وے اونا روزی شی اگا میر پلور تا اللہ سویر کئی کی میں میر پلور چی دا بچائی ماندرہ سے پلر سیخ کڑا دا او مزدیرے ندی پکڑی ہے اے دنیا چارے ندی پکڑی ہے قرآن یہ ویر کڑا دا اللہ رسول فرمائے من قرأ القرآن وعمل بما فیہ البس والداہ تاجا یوم القیامہ ذوہ احسن من الضوء الشمس اللہ رسول فرمائے دے حافظ قرآن تا کہ پا قرآنی عمل وی مار پلور تا اللہ تعالی تاج ور پسار آئی سیمرا رنو میرا ستر گے پا رنو نازیو تا لکھو دے مرا لرے دو کیر تا چی روڑے سیمرا رنو وے کئی پا دے نازیو تا رنو وے دے ایک تاج رنو وی چی کم تاج دے حافظ قرآن میر پلور پسار بندے اللہ لگائی میر پلور کیما جوڑا چھ دیتا اور غسل آشی اللہ رسول فرمائے تولے دنیا انسانوں چھ جام آشی او کیما تو لگئے دیغے جوڑے کیما تو آدان کی دیو ڈر حیرون ویدا میرو پلور او ربا بما قسینا حاضا یا اللہ دا اعزاز مشت سرانگے ملاو شو دا جوڑا سرانگے ملاو شو دا محشر مائندون دا خوف و حراس و دا گبراہت سرانگے یا اللہ رتا ملاو شو اللہ دے طرف نا سور تا ویلشی بچائی دے انجینئر و زکا دا جوڑا اخلا نا بچائی دے کیپٹن و جرنیل و زکا اخلا نا بچائی دے ڈاکٹر و زکا اخلا نا بچائی دے عہدے دار و ایم پی ایم میں نے زکا اخلا وزیر اعلی وزیر اعظم و زکا اخلا نا ویلے ملا اخلا فیقال دے رب دے طرف نہ ویلشی بے اخذ ولد کو مال قرآن بچی تا دے قرآن پر لوش شویر کڑا دے دغی سیلہ اخلا اے دغے سیلا اوخلا چپا اللہ دے سپر اللہ اوچے اللہ وے انتظام کئی دے دغے سیلا اوخلا دے دغے سیلا اوخلا جزا دمان دے سوال کاؤں آجزانا گزارش میرا پلے بچیوں نے سر ظلم مکائی ہے اخپل بچیوں نے یتیمون کئی ہے ماں دے قرآن و دے حدیث نہ یتیمون کئی ہے
جهنم پای سلا دوشی آدیشه بیان آفرسانی نشتا چا پیلو که چه مدا بلا دالت تا اوٹ کا امو پا کستان آفرسانی اوشی درب و دالت شه درب پای سلا نظرسانی نشتا آدیشه بل عدالت تا اپیل نشتا های کورٹ سپریم کورٹ آدیشه نشتا آدیشه ترجمان نشتا آدیشه وکیل نشتا کلا دیچه پای سلا دی جهنم اوشی O fariște de un si, o bacione și de hafezonui, o hafezul de regii, o rabada cea pe hap și de jahanam pe aici la ucrăna. De a mă plor, da, mântărea de nevorie cări. Păzor și vei măzbirau a mânica ulă pe mă bânde e curanui. Cincire cea la ulă mă bânde e curanui. O rabat o răsul hadisul, las ca sunt de hpăl khandana. O rabat așa și gata e ce jahanam tăsi. Dar apa adalat și cărie pe sala ce păsăt ca ea de tău băcai de ce de Coran hafezui. Rapul de ce beza n-ar săra genată, beza n-ar săra genată. Păle bălbă ce tăi zătman de Coran verkie, dunia kamiabidu. Zătman de aherat ea kamiabidu, de dunia kamiabidu, de dunia izata, de aherat ea izata. پل بچیوں نے تیزہ تمام دے قرآن میں رکھئے دے دے قرآن پر تونی آتینا کئی انشاءاللہ چاچا نہیں آتینا جمعیل بچیوں نے تا قرآنینا رکھئی چاچا نہیں آتینا جمعیل دے علماء سر محبت کئی ویزہ تمام دے آخری خبر طرف ترسزم پل بیان بستوں ویزہ تمام دے دا علماء دے مشت سے محسنین دی ویزہ تمام دے پلا پچو کا پچان دیر تر تیلا کی بے مدرسار تا جوڑا کی او به رمضان چه تیرشی هر جماعت پر اشتهار لگه دلائی ارزی میش مدرسه شی محتا لیم دا رهایش محتا پر سکون ماحول دا شو سبق ویل شی رهان سهان خیب ده پورا انتظام شتا بجلی سول ره انتظامی آشتا پای میش زمینی نا حاموشوی دخ طرف تا بچیون نو بیئی بل طرف تا پا ده مکشور دشی و ملگری خبرر تا قولا که ده دره بچیون می ده دره میاشت پیس یونیم لکریپی داخل ایره خو میش لکین لکائی داله میش مخ تا یور نئی که بچائی قرآن تا ورکی تا بلی بل پگاشتے شرطا ویئی پا جیمیش خطیبون ارتا ویئی پا جنوزه و پا چلسے شرطا ویلشی دندار خل کرتا ویئی پا میش یا زنر و خستی ندو دا علماء پلا پا پچوکا زخپلا دے دوی مدرس محتمیمین محتمیم بند چی ستی ریر یا یو اللہ تا پتا دو یکلا تاریخ رو پی رکیو نی تا خیتا خفائی لنگر تا خفائی مدرسه تعمیر تا خفای است طالبونه سمبولونه تا خفای دا ټول بوجه پکا پاری باندې دا ټول بوجه پکا پاری باندې اذا تمام دې دغه خلک سره کو ما کوي را ته څه خیر خوادي و اذا تمام دې تو ستا پتا شتا چې انسان په مار باندې سترګې سرنګې باندې وی عمل نما باندې شي اذا مات الانسان انقطع عنه عمله انسان مرش عمل نما باندې شلا انسان مرګ سره عمل نما باندې سترګې باندې عمل نما باندې شلا اس فیصله نشه کوي چې بچای مې د ما درسې ته لوړ شي دغه چې با خبره ختمه شلا سبحان الله نشه ویلا تبلیغ ته نشه تلای جماعت ته نشه تلای مرګ باندې عمل نما باندې دسته خوش نافی پشتا چه مرگ یا عمل نوانو برانده ای غور سر اوروی الا رسول فرمائی الا من سلاسا سوا ده دره قصوننا دره خوش نصیب دا سی دی چه مرگ یا عمل نوانو برانده ای سیب تی پاگش پا اول نمبر سیکتا سی احاجی چه حاجی اکڑای نا عمره کبین کا نا اشراق چشت اوابین کبین کا نا نا تحجود کبین کا نا سیف تا پا اول نمبر بنده چه پا مرگی عمل نمان بنده جی صدقه جاریه چکڑی من سن سنتا حسنتا فلهو اجرها و اجر من عمل بها الى یوم القیامه صدقه جاریه در صورتی نادی و دا مدرسا زبردست صدقه جاریه صورت تا جماعت زبردست دا عرب دماغ ندی خروب چه موت و وطانی لی دیدا نی و لکینا در همور یل لی جی جماعت جوڑ کا جا اگه چه مردا کیری بے جماعت پش جوڑائی سلسلہ پر سے چلو کائی وہی زتمان دے صدقہ جاریہ صدقہ جاریہ اذا تمام دے جماعت و مدرسہ و داشت اذا تمام دے ہر ٹیم دے پورا سڑائی حیسا و خولی ہر ٹیم دے پورا محتمیم پلا رسیم نازمون پلا سنسار و راتتا اللہ تعالیٰ واسدے رکڑائی
په دنیا شه دوا که سما واسی خلق دی الله دولت ور کړای خوش نصیب وي په من درسه او پالمونه په شش ریری تبلیغیونه حافظونه په شش ریری یتیمونه کند رند دې دغه سارا کای دا خوش نصیب دا یو بد نصیب اغای چې په خپل د دولت باندې زون ته جهنم سکر واټه ورکلی دې غامل نما نه باندې وي او دا تمام دې اغول ته ته اور جمع کړي نه کین اور جمع کړي ومن سن سنتا سیئه فله وذرا وبذر من عمل بها الى يوم القيامه دوره د قیامت را سچ دی و گمراهی چلاول اډه د پورا بنیاد جوړ شووه تو په مرګ عمل نما نه باندې دي ګناي نه درته جمع کړي زنوي الله رسول فرمای الله رسول فرمای و اذا تمام دا خلق چې الله تعالی لشک ډیر واسره کړای ودا سه زنه شي اذا تمام دي دا مسلم شریف حدیث تا صحیح حدیث تا ابو هريره نه روایت تا په سند شي حق شوبان تا عمل نما صدقه جاریه کوین کې عمل نما نه باندې دي کته مدرسې جماعت په یو ځای شمل منځو کو لمونځ بعد نه وپتل جماعت نه بار تا کاټه چدل او چنده کولا مخپل ټول مړ دا ګول شمیر کړل او پټوا مری استلا او پیسې یو مړ دا پنو بل مړ دا پنو بل مړ دا پنو بل مړ دا پنو سارا جاما ما کړې هغه نه بعد مومن شرابا تر خبرې مو ته په میون شې سیک نشتا چې دا دې هغه مړ دا ګول دې طرف نه اکاونټ خلاص اولې دې پورا دا چاندا کو او بیا ما چاندا او رو چولا چاندا اسې زوی شي زتمان دې دا صدقه جاریه ای پسک ماسیه خدا نو ته څه کوي ان شاء الله و دوا ما خبره علم چې ته نه پوتې علم ودریما خبره چې نیک صالح بچای دنا کوتی یدعو له متعلق محدثین لیکدی ومن ولد صالح یدعو له نیک صالح بچای چې دنا کوتی چې دعا در پښه کای دغه عمل نما نه باندې دی هم محدثین لیکلی چې یدعو له قید اخترازی نه دا دا قید اتفاقی دا بچون کدا نه پوتے اله مون حافظون دین دار ادی کدا و نظر پښه کای عمل نما ده خلوصای مدرجه پرمیشتر تو نیتی نه کای ان شاء الله وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.